اللہ، میرا اللہ جتنے حاضر بیٹھن تو رائے قبول فرما، عزداری عیسائی و محنت قبول اور منظور فرما، بارہ میں آقاد جلد ظہور فرما، بحق محمد وآلہ الاطہار، اللہم صلی علی محمد وآل محمد، درود ایسا کہ تمام دعائیں مستجاب ہو جائیں۔ اللہ درود پڑھنا عظیم عبادت، کوشش کرو اچھی صلوات تلاوت فرماؤ۔ صلوات پڑھو سارے بلند آواز نہ، اجازت ہے میں ذکر پاک، جتنے عزادار مومن بیٹھے ہو میں جناب دیاں توقعات تو امیداں تو ہی بہت تھوڑا پڑھ سا۔ پہلی گل تواڈے رویے کو دیکھ کے میں ضرور کرے سا، مخلص عزادار او ہوندا ہے جڑا ذاکر نہیں ذکر سن۔ مہربانی اللہ تو دی زندگی دراز فرماوے۔ بس میں ایا گل پہنچاونی جڑی پہنچا چکا، سیداں تے مہماناں اے ہاتھ بن کے اپیل آکھیں، گزارش سمجھیں، سید ہون دی حیثیت نال حکم سمجھیں، ریاست لیاؤں ہک ہک روپیہ جوڑنا پووی جوڑ، ہک ہک روپیہ اے اپنے پیٹ نالوں کھنجاونا پووی کھنجا، سیداں ہاتھ بن کے پیاداں ہک دفعہ ون کے او جھات دیکھا، جتھا بھیڑا دی نہ مار میرا تسا ویرا۔ سبحان، میں نوکر، میں نوکر، اتنی دیر لگدی ہے یار، غریباں دی غربت ہے کرن تے اتنی دیر لگدی ہے، ہک دفعہ او جھا دیکھا جتھا بھیڑا دی نہ مار، لہذا صبر کر چا آپ مر ویسی، اکبر دے سینے چ برچھی ڈٹھی ہوئی سی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں ہزار دفعہ آکھاں بزرگوں، میں پچھلے مہینے زیارات تو تہاڈی دعا دا صدقہ آیا، جڑے نہیں گئے سیداں جھولی چاہ کے دعا پیا منگنا، مولا ضرور گھن ونجے، اے مومن دی بڑی حسرت ہوندی ہے اتھا بہ کے جڑا کربل نائب کربلا بنا باندھے ہو تو خود ون کے کربلا دیکھا سو۔ میں پچھلے دیاں اچ واپس آیا تیرے لڑ دے آنسو دی قسم ہے، میں سیداں اے علم گواہ ممبر تے جھوٹ نہیں بول سکتا، جڑا ممبر تے آندے ہوں کوئی دی معیار دا معرفت دا پتہ بھی ممبر دی حیثیت اہمیت کیا ہے، میں ون کے مظلوم دی ذری کوئی میں نپے میں مکان دیتی ہے، میں اکھ کھول کے سامنے قبر حسین ڈٹھی ہے، ریاست علیہم موت میرے واسطے چوندی میں مر ونجا، میں خود مظلوم دا فرمان پڑھے جڑا اپنی قبر تے غریب دا اپنا فرمان لکھا ہوئے، قالا ابا عبداللہ علیہ السلام انا قتیل الابراہ، غریب رو کے آدھے لوگوں میں عبرت دا کٹھا حسین، میں او غریباں، میں سبحان اللہ، میں پتراں دیاں لاشاں چاہیاں، میں بھیراواں دے بازو چاہیاں، میں بچڑاں دے تیر کڈھن، سبحان اللہ، میں نو کر ملک دفاع کھاں، اتنی دیر بندی ہے، میں کو نائب کربلا آکھ سکدا اس ماحول کو، ثانیہ کربلا آکھ سکدا، لوگوں میں عبرت دا پٹھا حسین، اے روایت میرے سامنے گزری ہے، بارہا گزری ہے، لیکن میں نم پڑھدا ممبر تے، ان دی وجہ ایک میرے دل جھسرا تھئی، ویسا ہو جا دیکھ سا وت پڑھ سا، عباس مولا دی ذری دے اندر داخل تھی وہ نا، جڑے دروازے چوں میں داخل تھی نام، اس دروازے دا سجا پاسا بندا ایو ہاتھ، اتھا ایک بزرگوں دروازہ ہے،
جس دروازے دا ناں ہے باب المراد، یعنی او دروازہ جتھاں آساں امیداں حاجتاں پوریاں تھیندیاں ہوون۔ ایک زوار نے خدام تے سوال کیتا، اے دروازہ کیندے نال منصوبے؟ زندگی دراز ہوئی خدام آکھا غازی دی ماں ام البنین دے نانا، جنہاں ہے نہیں کیتی چلو میں تشریح کر دیواں تاکہ عبادت ہو جائے۔ اس ظاہر آکھا غازی دی ماں بابا جی آئے ہن، اس آکھے تو کتھو آئے؟ زوار آکھے پاکستان۔ خدام آکھے کے لگ دئی حسین تے عباس؟ ہن ہے کیتی ہے آزادار مخلص آزادار واسطے جملے۔ اس آکھے میں غلامہ تے او سردار ہیں، جائیں ہے نہ کیتی سید کو دلی تکلیف ہو سی، اوہ آکھے انصاف نال ڈسا تو غلام ہو کے آگی ہیں جائیں چاہے او نائی ہو سی۔ سبحان اللہ یار، کوشش کر رل کے مکان دے۔ سبحان اللہ، بڑی عاجزی نال بڑی انکساری نال شریفاں دا ذکرے، شریف سن کے ضرور رو پوندن۔ ریاست علیہ شیخ صدوق علیہ رحمہ لکھ دن، دید مک گئی اس غازی دی ماں دی، ہائیو میں دارین قربان کرنے ماں قدان، جدہ حسن دے جنازے چ تیر ڈٹھے آسنا تے وط منہ تے ماتم کر کے آ دی، جدہ تیر لگے ہن میرا غازی کے تھا۔ نہ شرم کر، جے کوئی شرم آوے ہو نہ روے، جڑا عبادت سمجھے دے مین کر کے روے۔ میرا عباس کے تھا ممبر گوائے، اتنی کمزور ہو گئی قدماں دی آہٹ محسوس تھی وے آ، تو میری سین پوچھیا زینبیں جنہ ہے نہیں کیتی قدماں دی آہٹ محسوس ہوئیے، تو میری سین سجے ہاتھ دا سہارا کیتا ہے انج متھے تے رکھ کے دیے سجا دیں، انج نہیں یار، انج نہیں جی میں تو کو ملک ہے ذکر سنن دا، ادب دی دھرتی دے لوگ بیٹھے ہو نہیں۔ ڈاڈی میں محمد باقر ہاں، بچڑا بابے کو تو سڈ دے، کیوں نہیں ڈاڈی؟ اتھا آئیں جتھا تیرا چوتھا امام خون بیٹھا روندا، بابا ڈاڈی یاد کیتی، ڈاڈی دے سامنے آ بیٹھے، ڈاڈی میرا سلام، پتر دی متھے تے بوسا دے کے آ دیے ایک گل پوچھاں، پوچھو ڈاڈی، رو کے آ دیے کتنا ثواب ہے تیرے بابے دی زواری دا؟ امام فرمیندے نے بازوبان مصطفیٰ نوے حج مقبولہ، بلا فصل پتر دی پیشانی تے بوسے دے کے آ دیے کروینے ڈاڈی کو زواری۔ میں ہزار دفعہ اللہ تیری ہے قبول فرماوے، بچڑا دے شہر امنی میں سیدی دعا ہے، کیوں نہیں ڈاڈی؟ بس مکاواں، دو تو ترے منٹ میں ہور پڑھنے۔ تاریخ آ دیے ڈیں ہے جمعہ دا، او میں صدقے تھی ماں محرم دی پہلی، جدہ ڈاڈی دا محمل گھن کے وط کر بلا آئے، اچانک ریاست لیو اٹھ لاہی جو لہن لگے نا، رت ودیے تیرے امام دی، میری سین دی آواز پیاں دی، سجاد کیڑی جائے آواز آدی ڈاڈی او جائے، جتا چاچے عباس دا کبا بازو کلم ہویا، بی بی آدی اٹھ بلا میں زوار بن دیاں، میں پتر دے بازو والی جا چم دیاں، لہذا تروں دی رہی جڑے زوار بیٹھے ہو تائید فرمائے، کم و بیش 203 قدمان دا فاصلہ، بابا جی امام دی وط رت ود پئی، میری سین دی آواز پیاں دی، بچڑا ہن کیڑی جائے آواز آدی ڈاڈی او جائے، جتھا تا چاچے عباس دا سجا بازو کلم ہویا، باندھی باندھی مٹی تے بہ گئی،
ਮਿੰਬਰ ਗਵਾਇਆ ਸਮਾਨ ਦਮੋ ਕਰਕੇ ਆਦੀ ਮਜਾ ਅੱਲਾ ਭੇਣ ਫਿਰਾ ਦੀ ਚੁੱਪ ਜੋ ਖਾ ਗਈ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਆਏ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਜਿਹੜੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ ਹੋ ਮੇਰੀ ਗੱਲ ਦੀ ਤਾਈਦ ਫਰਮਾਏ ਜਿੱਥਾ ਸੱਜਾ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਹੋਇਆ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਵੇ ਉੱਥੋਂ ਸਾਹਮਣੇ ਰੋਜ਼ਾ ਅਬਾਸ ਇਮਾਮ ਦੀ ਰਾਤ ਵਧੀਏ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਡਾਡੀ ਉਹ ਸਾਹਮਣੇ ਬਚੜੇ ਦੀ ਕਬਰ ਉਹ ਬੈਨੁਲ ਹਰਮੈਨ ਤੇ ਵਤ ਮੈਦਾ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਪਹਿਲੇ ਕਹਿੰਦੀ ਕਬਰ ਤੇ ਜੁਲਸੇ ਹੰਝੂ ਲੁੜੀਆਂ ਤੇ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਸਜਾਦ ਪਹਿਲੇ ਸਰਦਾਰ ਵਤ ਅਲੀ ਅਕਬਰ ਵਤ ਅਲੀ ਅਸਗਰ ਡਾਡੀ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਆਦੇ ਜ਼ਖਮ ਨਾ ਦੁਖਾ ਇੱਕੋ ਤਵੀਜ਼ੇ ਸੀਨੇ ਤੇ ਅਸਗਰੇ ਸੱਜੇ ਪਾਸੇ ਅਕਬਰੇ ਕੈਵਲੇ ਅਸਗਰ ਦਾ ਗਲ ਚੁੰਮਦਾ ਹੈ ਕੈਵਲੇ ਅਕਬਰ ਦੀ ਡਾਢੀ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਹੈ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਬੈਨੁਲ ਹਰਮੈਨ ਦਾ ਰਿਆਸਤ ਲਿਓ ਫਾਸਲਾ ਹੁਸੈਨ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਈਏ ਸਜਾਦ ਮੌਲਾ ਹੱਥ ਨੱਪਾ ਬਾਬੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਰਖਾਇਸ ਹੱਕਲ ਮਾਰ ਗਿਆ ਤੇ ਡਾਡੀ ਇਹ ਮੈਡਾ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਹੈ ਮਿੰਬਰ ਗਵਾਏ ਹੱਥ ਚਾਇਸ ਪੁੱਤਰ ਦੀ ਕਬਰ ਗੁਹਾਨ ਨਾ ਲਾਇਸ ਤ੍ਰੈ ਵੈਣ ਰਿਆਸਤ ਅਲੇ ਕੀਤੇ ਪਹਿਲਾ ਵੈਣ ਹੁਸੈਨ ਤੇਰੇ ਅਕਬਰ ਦੇ ਵੱਡੇ ਅਰਮਾਨ ਅਗਲਾ ਵੈਣ ਤੇਰੇ ਅਸਗਰ ਦੇ ਵੱਡੇ ਅਰਮਾਨ ਤ੍ਰੀਜਾ ਵੈਣ ਇਹੋ ਜਿਹਾ ਕੀਤਾ ਹੁਸੈਨ ਦੀ ਕਬਰ ਹਲ ਗਈ ਹੈ ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਵਾਜ਼ ਪਿਆਂ ਦੀ ਬਚੜਾਵਾ ਸਕੀਨਾ ਦੇ ਸ਼ਾਮ ਸਮਝਣ ਦੇ ਵੱਡੇ ਅਰਮਾਨ ਕਬਰ ਹਲੀਏ ਤੇ ਆਵਾਜ਼ ਪਿਆਂਦੀ ਅੰਮਾ ਤੇਰੇ ਬਚੜੇ ਦੇ ਬਾਜ਼ੂਆਂ ਦੇ ਵੱਡੇ ਅਰਮਾਨ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਹੈ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਮਿੰਬਰ ਗਵਾਏ ਬਸ ਛੁੜੇ ਦਾ ਪੀ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਤਾਰੀਖ ਚ ਰਿਆਸਤ ਲਿਓ ਕਿਤਨਾ ਦੇਰ ਰੋਂਦੀ ਰਹੀ ਬਸ ਰੋਂਦੀ ਰਹੀਏ ਇੰਜ ਬਈ ਵਧਾ ਕੇ ਆਦੀਏ ਸਜਾਦ ਹੁਣ ਮੇ ਕੋ ਬਚੜੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਗਿਣ ਜੋ ਮੈਂ ਅੱਬਾਸ ਦੀ ਕਬਰ ਤੇ ਵੰਜ ਕੇ ਇੱਕ ਗੱਲ ਵੰਜ ਕਰੇ ਨੀ ਕਿਹੜਾ ਸ਼ੀ ਹੈ ਜਿਹੜਾ ਤੇ ਮੈਂ ਮਜਲੇ ਸੁਣਨ ਆਇਆ ਮੈਨੂੰ ਹੰਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਮਿੰਬਰ ਗਵਾਏ ਵਤ ਬੈਨੁਲ ਹਰਮੈਨ ਦਾ ਬਜ਼ੁਰਗੋਂ ਫਾਸਲਾ ਮਿੰਬਰ ਗਵਾਏ ਜਿੱਥਾ ਬਾਬੁਲ ਮੁਰਾਦ ਦਰਵਾਜ਼ਾ ਬਣਾ ਹੋਏ ਉਸੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਈਏ ਜਾਣ ਪਈਏ ਗਾਸ਼ਾ ਐਸ ਸਜਾਦ ਮੌਲਾ ਤਲੀਆਂ ਮਲੀਆਂ ਮੇਰੀ ਸੈਣ ਕੋ ਅਫਾਕਾ ਹੋਇਆ ਪੁੱਤਰ ਦੀ ਕਬਰ ਦੁਰੀ ਟੈਸ ਉਹ ਰਿਆਸਤ ਲਿਓ ਇੰਜ ਬਈ ਵਧਾ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਆਈ ਏ ਉਮਰ ਤਾਂ ਨਹੀਂ ਉਹ ਮੇਰੇ ਸਫਰਾਂ ਦੀ ਮੈਂ ਕਰਨ ਆਈਆਂ ਇੱਕ ਗੱਲ ਮੈਂ ਗੁੰਡਾ ਸਗਾ ਦੀ ਤੂੰ ਕਿੱਥੇ ਆਵੇਂ ਜਦਾ ਜ਼ੈਨਬ ਖੋਲੇ ਵਾਲੇ ਮੈਂ ਭੇਣ ਫਿਰਾ ਦੀ ਆਇਓ ਚੁੱਪ ਵਿੱਚ ਅੰਮਾ ਲਹਿ ਗਿਆ ਹਮ ਵਿੱਚ